الزهر في الرمود تبس وتطير على الأغصان رلي واللي اسمه جاية تتكلم من الفرح من الفرح من الفرح وتهنيك. برافو. شكرا على طبعا المشاركات، بارك الله عليك، صوت رائع وما خصكش توقف هنا، يعني اليوم حنا خصنا نشجعوك كمجلس وكجميع المتدخلين في الشأن المحلي على ان ان شاء الله تكون عندك مسيره موفقه في الغناء. هذه المسابقه علاش مشات في الفن؟ لان بغينا مدينه الدار البيضاء ترقى المجال الفني، بغينا ان هي وسيله نقل، ولكن عبر وسيله النقل بغينا نقولوا على اننا عندنا مدينه ثقافيه، مدينه كتصب في الغناء في فن الثقافه، وهذا هو علاش يعني تختار هذا لو تيم، يعني هذا الموضوع بالضبط في هذا سي لا بروميير اديسيون، ان شاء الله غنبداو نديروها سنويا، حيت الغرض منها هو اننا نخليو وخاصه الشباب يعني وهالطاقات الواعده انها تبان عبر هذا بسيط، ولكن عطانا واحد الطاقه، عطانا هاد 16 ديال لي كانديدا 140 راه حتى هما عندهم ما يقولوا، راه سان فو با ديغ، وبالتالي ما يمكن الا انا نساعدوهم وباش تكون عندنا مدينه ثقافيه، مدينه كتساير الفن، مدينه كتساير الموسيقى، لانها هي من روائد التنميه. Alors Casa Tramway Cover c'est une initiative, une création qui a été faite entre moi et la direction de Casa Tramway. Et au départ, c'était pas ça, ça allait être plus important parce qu'on allait faire les enregistrements au sein du tram, mais techniquement, c'était très difficile. Donc, on a pu finalement construire un studio au sein d'un des points de vente de Casa Tramway, de Tramway. Et on a fait des annonces pour les inscriptions. Nous avons eu, je pense, 1400-1600 inscriptions, mais ceux qui ont été venus, parce que les gens s'inscrivent, mais ils ne sont pas toujours engagés pour qu'ils viennent. Mais ce qu'on a pu avoir, c'est 140 candidats, auditionnés bien sûr, et enregistrés. On a enregistré 140 covers pendant 4 semaines, et finalement, on a pu avoir une gagnante, c'est Nouhaïla Natoubi, que je félicite ici, et je lui souhaite un chemin, inchallah, artistique assez... On va l'accompagner d'ailleurs, on ne va pas la laisser, inchallah, parce que c'est normal. Et on va accompagner même d'autres voix qui n'ont pas pu monter au 16, parmi les 16, parce que je trouve qu'ils méritent d'être accompagnés. Inchallah, je ferai de mon mieux pour les lancer. سلام، معكم نهيلة ناتوبي، سن 23 سنة، ألوغ أنا من الدار البيضاء. شاركت في مسابقة ديال كازا تخامواي افيك سود لايف مع مسيو نوري. الحمد لله من بين أكثر من 140 صوت توج أنني الأولى، الفائزة الأولى بهذه المسابقة. والجائزة اللي كانت كبيرة في هذه لاكومبيتيسيون كنت عطاتني الفرصة أنني إن شاء الله غدا غادي نطلع سيغ سان وي كازابلانكا مهرجان الموسيقى المغربية. صراحة هادي غتكون فرصة فريده من نوعها ليا، اول مره غادي نغني قدام جمهور قد هكاك ان شاء الله. كنتمنى ان شاء الله يدوز الباساج ديالي زوين، كنتمنى صوتي يعجب الببليك كامل ان شاء الله. سي فري خايفه شويه ولكن ان شاء الله يكون خير. مغرب بلادي ويا ارض لمنو الاحسان، يا من باع الخير والاكرام، يا مهد اجدادي بالحق وتحقيق، مغربنا زين البلدان. شكرا.